شبانه روزی آخر با سبب برفریزی شدید و پیهم فرآمدن ترماها در راه دوشنبه چنوق از کیلومتر 48 تا 73 انیخترش در منطقه ورزاب حرکت همه گونه وسایل نقلیات موقتا منع گردید. در این قطعه راه صرف نظر از باعث بودن بارش برف و فرآمدن ترماهای زیاد، فعالیت کارمندان فیلیال شرکت سهامی اینوویتیو راد سولوشنز التدی در جمهوری تاجیکستان با استفاده از تکنیک و مکانیزم‌های ضروری نظررس است. تدبیراندیشی‌های سریع کارمندان فیلیال شرکت با آن خاطر است که در کوتاه‌ترین مهلت حرکت وسایل نقلیات در مسیر دوشنبه چنوق تامین کرده شود. تنها در دوام شبانه روزی آخر کارمندان نمایندگی فیلیال شرکت در منطقه ورزاب با استفاده از تکنیک و مکانیزم ضروری شماره زیادی ترماهای فرآمده را تازه و راه را با مواد ضد لغزش کارکرد نمودند، اما تا به حال خطر فرآمدن ترما زیاد است و بارش برف هم شدت می‌گیرد. نیمه دومی امروز در کیلومتر 65 راه ترما فرآمد که بلندیش 10 متر و پهنایش زیاده از 600 متر است. به طور فوری در منطقه ذکر شده از هر دو جانب 6 تکنیک پراقتدار با تازه کردن ترمای ذکر شده شروع نمودند. مسئولان شرکت میگویند در حالت ضروری خصوصا در وقت برفریزی زیاد و بیشتر شدن خطر ترمافرایی موقتا منع کردن حرکت وسایل نقلیات در نوبت اول به بی‌خطری رانندگان و مسافران ربط دارد و این تصمیم در هماهنگی با ریاست بازرسی دولتی اتومبیلی وزارت کارهای داخلی و کمیته حالتهای فوق‌العاده و مدافع گرجدنی نزد حکومت جمهوری تاجیکستان گرفته می شود. بنابراین از شهروندان خواهش کرده می شود که ماهیت اقدام مذکور را درک و تا برطرف نمودن خوف و خطر از سفر خودداری نمایند. طور معلوم گردید در اکثر قطعه‌های راه دوشنبه چنوق برف بلند بوده. رهبریت فیلیال شرکت، مسئولان ریاست بازرسی دولتی اتومبیلی وزارت کارهای داخلی در منطقه‌های آسیب پذیر راه قرار دارند. همچنین از جانب کارمندان نمایندگی فیلیال شرکت در منطقه زرافشان بر رانندگان و مسافرانی که بنابر موقتا بسته بودن راه در این منطقه قرار دارند مواد غذایی دسترس کرده شد. مسئولان میگویند آمادگی فیلیال شرکت برای به مشکل سپری کردن فصل زمستان همه‌جانبه و جدی بوده. در این رابطه به قدر ضروری مواد ضد لغزش، سوزشواری دیزلی، روغن برای نقلیات، چرخ‌های واسطه نقلیات مخصوص گردانیده شده و سر و لباس زمستانه برای کارمندان ذخیره کرده شده است. همزمان زیاده از 210 تکنیک و مکانیزم شرکت در حالت کاری قرار داشته. تعداد بیشتری آن در منطقه برزاب در تازه کردن راه از برف و ترما استفاده کرده می‌شوند. این زمان حرکت وسایل نقلیات از کیلومتر 48 تا 73 راه ماشینگرد دوشنبه چنوق موقتا منع کرده شده است. امروز همچنین با سبب بارش باران در بعضی از قطعه‌های راه ریزش سنگ به عمل آمده. این حالت از جانب کارمندان فیلیال شرکت سریع وقت برطرف کرده شد. بسم الله گفته سخنران من، شاعر و حافظی آوان من، وصف مردانی چراغچی کرده بهرتان از دل و جان خانه من. گن پرکوراری جمهوری امان بود حسین زاده هم شهری ما. نامی او نامی جماعت بگیریم، هیکلی مرمری او در بری ما. یادی بای شاهین کرده کنون، یادی آثاری گرانی او کنم. مکتبی ده به نامش باشد، سجده بر راهی روانی او کنم.
алейкум падарон, модарон, бародарон ва хоҳарони азиз. Хуш омадед ба канали Ҳамнаво. Бо шумо ҳастам Али Акбар. Дӯстони азиз, имрӯз бо хоҳиш як бародар мо хестем аз шаҳри Душанбе ба ноҳияи Фархор ба деҳаи Тиғил ба номи ҳозираш Ориён мегӯянд. Дар ин ҷо ман шумода чиро нишон метавам. Як хонае ки дар пишти ман мебинед, ҳамин хона дар фурӯш аст. Арзонай, хеле арзон нест. Ба ҳар ҳол оз ман даруношам як видео мекунам. рақамое ки шумо мехоҳед тамос гиред дар рӯи экран ман мемонам. Рақамоша медроен занг мезанед, ватсапша чизи шастем масал зангш мезанед. Сотиқша як мепирсен, сотиқш 11 сотиқ заминай. Хонае ки кардагиян ина ози чихел ки мебинед ҳамин хонае. Ҳама чизи чораш қатияй ба фикр ҳама чизи чораш қатияй. Сума метим ё афорид мекунӣ, мешинӣ, зиндагӣ мекунӣ. Рае ки мақсадай кӯчаи усу миёй, рааш соза ягон овулои нестай, ҳамаш шувакай. Хайбо ма гирифтанаша бо навор мекунам. Агар хонахарам набошӣ бародар, барои дигаро одамое ки шояд ҳамида эҳтиёҷ доранд, мехаранд, мекованд, як лайк ҳамон дар ин мод поделиться ки баъд бишӣ ба азур тамошо кунад. Руни хона ҳам айду шарад ба шумо нишон метавам. Мерем. Ина раҳе ки ай Алауддин ҳамин даст чап мегарди. Раи кӯчае ки меям. این طرف خیلی خونه های طرف گودک های خیلی کنن کو این های بچه های خیلی این همی خونه های از ما مقصد که میدرون با میبینیم شایدرون هم ایجوش هم نشون تون میتون این ها برادرو کوچه این ها سه طرف ростаки ҳаму раи главни рае ки мақсад калима тарафо меравад ҳами кӯча ҳами тақатимия хайн ҳами хел и хонаи пешина ҳам мақсад бараки ҳам қатиша ҳам мисол ана ки хонара хай ду форатон чапа мекунем бо айсар мекунем агар на форатон ина хонаи тайёраш намия мақсад ба тамоми хонун қоидаш кагия пишт ҳам пиштам бё як навор кунем оз ман пиша як навор мекунам. خب 19 سوتی خیلی اینجا بیای جنگ جورا پشتش اینجا چی میشه علو خونه کچای موتور اینجاش چیه بانیای خیلی اینجا بانیای اینجا را چی که کویست اینجا را لیمانار نیکردستان خیلی اینجاشه ولی دوام دوره خب اینجاش کهدون میگن اوغل اینجا مقصد برای گو مولای خیلی جاش نمیدرویم این نه اگرات یعنی که هوتش